سلام کلیں راج۔ ہنچو کہ شما سرپد ئے کہ بانداتیں روچا ما یک سیمینارے ہم ادا کال داتگا، بلے انگت تک صورتحال اشیں کہ پشتا اے ایس ایچ او، ایس ایس پی، ایشانی اے سی او مجسٹریٹ درہا اوشتاتگاں او مسلسل ما ہاں ریکویسٹ کنگا ایں۔ مئے کرسیاں ہم تک توکا آیگ ءِ اجازت نی، مئے اسٹیج ءَ آرگ ءِ اجازت نی، و مسلسل مارا تنگ کنگا آیاں۔ یک گھنٹہ ای بھی ما گنشاں ملاقات ءَ یک پیما نشتگیں کہ 5 منٹ ءَ بعد شمارا اجازت رسی۔ 2 گھنٹہ گوستہ تنگی تک ہچ وڑیں اجازت نی، مئے کرسیاں تک توکا آیگا نیلگا آیاں۔ یک انتہائی بدبختی معاملہ ای کہ اے گپاں ہم گوں ما کلیئر کٹ نہ جناں و بار بار مارا رد دیگ ءِ ہم کوشش کناں۔ یا سوزوکی یا کہ ہنو سامان آورتگ اتاں ادا ہمے کرسی وغیرہ، اے سوزوکی جند شان بو تانہا غالباً بند کو تنگی تک گاریں، پولیس والایاں وت بو تانہا۔ تو اے فی الحال تنگی تک صورتحال ایں، دیمترا گوں ما چی بھی ہم شمارا اپڈیٹ کنیں، بلے فی الحال صورتحال اشیں کہ اے مئے ہچ چیز توکا آیگ ءِ اجازت نہ دیگا ایں مارا۔ Thank you.